أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنا يا سيدي عائذ بفضلك هارب منك إليك. إمام سجاد عليه السلام في يقبز دي دعاء بيانك سلمولد لنغيقو با. وأنا يا سيدي عائذ بفضلك غسبنا سلد فغرت سلد يري فضلي زريكا هارب منك إليك يري شديانك نشوري يري طرف ليونت متنجز ما وعدت من السفح عمن أحسن بك درخواست بد دچی یرز وعده تنسیو تا معاف بد زره گاسو چگی سیری کا لیخمو گمان جغنا او ده وعده تن سپیچی سپونگا سی زیری کنا درخواست بد وما أنا يا ربي وما خطري پروردگارا چنگ من نیچی اهمیت یود فهبني بفضلك يري فضل بوشي ديانوك على عتاب الشزد بوس وتصدق علي بعفوك يري عفنا بخشزنا كرم بوشي ديانا على تصدق بسيطون أي ربي جللني بسترك پروردگارا يري پردي زريكا على پردتون واعف عن توبيخي بكرم وجهك يرز معاف بوس على سرزنش بايد بشديان نغنا يري عزتي كرمنا زنبوي واسطيكا فلو اطلع اليوم على ذنبي غيرك ما فعلته پروردگارا اگر نس باید پی گناه پویکا یرنگ من میانگ چیر تک فقط دوید سک بنارگ نغز ده گناه پو بچس من ما ولو خفت تعجيل العقوبة لاجتنبته اگر ngala jiks moyot suk panarigna di guna pui adab pu shokh moyon chinzere de tsanangas de guna pu lazur chasin ma bachas min ma amma darengas gunah bas chia bas لا لأنك أهون الناظرين گناه باید پی سبب پدیو من پروردگارا یرال تکن کن گامیانوگ نسق بسر سسمت تکن شسه وأخف المطلعين يرال تكن كن غاميانوغ اطلاع يد كن كن غاميانوغ معمولي شسه گناه بسمين بل لأنك يا ربي خير الساترين بلکہ پروردگارا بے شک یران زبکن کن گامیانوگ نسق بسان بہتر زبکنین گناہ کن زبکن وأحكم الحاكمين حكم بكن كن غاميانوغ بهترين حكم بكنين وأكرم الأكرمين زنپون غاميانوغ نسق بسان زنپون يرانين ستار العيوب عيب كن غاما سق بسان كموز بكن بو يرانين غفار الذنوب گناه کن غاما سق بسان كمو بخشيز بكن يرانين علام الغيوب سانز بس کن غامی کا سق بسان كمو علم يد كن يرانين تستر الذنب بكرمك يري كرمي زريكا يرز گناه كن زبيد وتؤخر العقوبة بحلمك
یری تیغلوک سی زریکا گناه عذاب پشخ متغممید بلکی تو بی فرصت تغید فلك الحمد على حلمك بعد علمك. پروردگارا یرا تمام استود کن استود رپو یری تیغلوک سپیکا شس بیود پیرگبنا علم یوتنچک خدا غتی گناه کنی کتیغید وعلى عفوك بعد قدرتك یرا استود کن استود را یری بخشیس بچسبوی کا در حالی که خدا قدرت یود عذاب با یود پیکا لیکن باز هم بخشیس بید یرا لا شکر ويحملني ويجرئني على معصيتك حلمك عني. پروردگارا اگر نسیری گناه باید بیکا جرأت کا تو بنارگنا دو دی فرسین غلا یرید یغلوک سپوتون ويدعوني إلى قلة الحياء سترك علي. اگر نا یران بر لک شلمت یدنا حیا کتو مد نرگنا دو دی فرسین یرس نئی گناه کنگان مزبید سولر تغفچ جبمید ويسرعني إلى التوثب على محارمك معرفتي بسعة رحمتك. اگر nga شخم بنا ده چی ارز حرام بس یوتن و ده چیزات کنی طرف لشخم کتو بنا دو دی فرزین غلر تغفیود یری رحمت پو وسیع میود پو فلچن میود پو وعظيم عفوك يري عفو نبخشس بوچوين مو يا حليم لتيغلوكسي أشيبا يا كريم لزغن وچني أشيبا يا حي لهميشا زنده يد بي أشيبا يا قيوم لكل ذاتك قائم يد بي أشيبا يا غافر الذنب لغنا بخشز بي أشيبا يا قابل التوب توبة قبول بايد بأشبا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن أعداءهم أجمعين.